الإمام الحسين 17 مرة بالتاريخ هدموا قبره، 17 مرة بالتاريخ هدموا قبره ضريحة. المتوكل بس كم مرة. حرث الأرض، سواها زراعة، سواها بستان. أجرى الماء، يعني فتح السد مال الفرات وخلى الماء يجي حتى يمشي على قبر حسين ويصير نهر، بعد ما حد يلقى أصلا وين القبر، ما حد يقدر يتدنى له، ما حد يقدر يلقيه وين. وحار الماء حول الضريح، حول القبر، وسموه الحائر الحسيني. 17 مرة بالتاريخ مهدمين قبر الحسين. آخر مرة الوهابية قبل ما يقارب 200 عام كان ضريح الإمام الحسين من الخشب، كسروا الضريح، هدموه، وبعدين الحطام ماله سووه فحم وخلوا شاي، خدروا شاي على ضريح الحسين وشربوه. اليوم توصل الضريح الحسين، اعرف قدر هاي الزيارة.